السلام علیکم دوستو، میں کاظم علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل کچھی ساݙی جان۔ جناب، اڄ عراق دے وچ ماحول اچھا بݨا کھڑا ہے، بارش دے امکان ہن، بارش آوݨ والی ہے تے تھولا میں آکھیا ویڈیو بݨاؤں چا، ویورز کوں ݙکھاؤں چا۔ بڑی مزے دی ہوا چلدی کھڑی ہے تے بڑا ہی بہترین سین ہے۔ امکان ہن بارش دے، تھولی تھولی نکی نکی وی لتھی کھڑی ہے تے تقریباً لہو ہے بارش اڄ۔ تے تساں ݙسیسو کہ حالات ہن، کتھوں کتھوں ݙیہدے پئے وے۔ اتھاں روڈ سارے بند ہن تے اللہ پاک رحم کرے تمام مسلماناں تے۔ اساں تہاکوں انوں ݙکھینے ہیں۔ انتے ݙیکھو، اے سارا رستہ بند ہے۔ تاں جناب ݙیکھسو، اس روڈ تے بڑی سوہݨی رونق ہوندی ہئی، بازار ہوندا ہئی تے بڑا اچھا ہی ہوندا ہئی۔ اے سارا روڈ بند ہے، اللہ پاک رحم کرے۔ سامݨے ݙیر ݙٹھا نے سکول ہے، اتھاں ٻچے تعلیم حاصل کرݨ آندے ہن، سکول بند ہے۔ تے ݙیکھو سارے ہوٹل، بڑی تیز ہوا چلدی پئی ہے۔ سارے روڈ بند ہن، انتے ݙیکھسو۔ مزید اساں اپݨے ہوٹل دی چھت تے کھڑے ہیں۔ اے جنریٹر پیا نے ساݙے ہوٹل دا۔ اس روڈ تے ݙیکھسو بند ہے ہر شے۔ او ہک دکان کھلی پئی ہے، صرف کریانہ دی دکان ݙیری۔ بڑی تیز ہوا ہے، موسم حالات ݙیکھسو۔ مٹی آلی دھدے ݙیری ہوا دے وچ نہیں ہوندی، او ہوا چلی کھڑی ہے۔ تاں دوستو، بارش لہہ پئی ہے۔ بڑی تیز بارش، دیر نینوا عراق دے وچ۔ اللہ پاک مسلمان، ہر مسلمان اساں ساراں تے رحم کرے۔ ݙیکھو دوستو، استغفر اللہ، اللہم صل علی محمد و آل محمد۔ دعا کریسو دوستو، اللہ پاک خیر کرے۔ بہت تیز بارش ہے تے وی نینوا بہت زیادہ ہے، برف ہے۔ ݙیکھو، استغفر اللہ، یا اللہ تو رحم فرما۔ استغفر اللہ۔ دوستو، نینوا تاں رک ڳئے تے بارش بڑی تیز ہے، تھولا تھولا ہی نینوا ہے۔ اللہ پاک رحم کرے۔ دوستو، جیویں کہ تساں ݙٹھا ہے، بارش لتھی ہے، نینوا ہی لتھا ہے، اللہ پاک رحم کرے۔ وچ چھوٹی چھوٹی برف آئی، نینوا اساں جس کوں آہدے ہیں۔ تے ہݨ شکر اللہ پاک دا، بارش کھڑ ڳئی ہے۔ ٹھیک ہے دوستو، ملسوں نیکسٹ ویڈیو نال۔ تے ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تے ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ خدا حافظ۔